ассалому алайкум. Шербачаҳои деҳаи Бакарони шаҳри Ваҳдат як гурӯҳ доштиянд, гурӯҳи ватсапӣ. Ҳамин ҷавонои ҳамин деҳа сарҷамъ шуда дар деҳаи худшон ободонӣ карда иста буданд. Раҳҳои байни деҳашона ҳамаша асфалт карданд. хуб об оварданд ба маҳаллашона. Як маҳаллаи худшон дане чанд маҳалла якҷоя шуда об оварданд. хулоса латокҳои калон наворошона ба наздикӣ дар шабакаҳои телевизиониро нишон додиянд. خب کلانشون اکای شهرت بوده و مولای محلشون خلاصه رئیس دهشون همه کسا دعا میکنیم خداوند در کسب کارشون برکت یا و همخی آبادی دهشون دا باشن در فکر پیشروی دهشون باشن و دعا میکنیم که همخی صفی جوان مردار را زیاد کنه همتشون را بلند کنه و دائم در همین کارهای خیر پیش قدم باشن. این کارا بین گروه همسینفاشون میکردن بسیار هم گروه های همسینفا بین خودشون خلاصه چی گفتنیم های خداوند صف جوان مردار را زیاد کنه و وطن تنج آباد کنه همه خیلی دیگه جوان مردای دیگه ده ها هم خداوند حمایتشون را زیاد کنه به مثل جوانای دهه بکران سرجم و گفتیو گپا دست روی دست گذارن و وطنشون دهشون آباد کنن. آمین. دعاگو باشین در کامنتاریا برای مردمی دهه بکران شهر وحدت.